والا آ جائے کہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ کیفیت کی بنا کے بیٹھیا کہندے یاد تیری جان دیوا بالیا یاد تیری جان دیوا بالیا آوی جا واللیل زلف والیا رجال الليل زلفا والیا یاد تیری میں دیوا بالیا بالیا رجال الليل زلفا والیا آمی آمی ناچر نامی میں جان تیرے تو واری آوی جا واللیل زلفا والیا بیا وی جا واللیل زلفا والیا آوی آوی ناچر لاوی میں جان تیرے تو واری تم جان ایمان دل کا تیرے بن میں کس کاری آوی جا واللیل زلفا والیا بیا وی جا واللیل زلفا والیا